ہسٹری میکر بلوچی۔ دروت دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما یک نبشتانکے، بلوچی کسہی ادب و روئیرنندی رنگ و تب۔ اے نبشتانک ءِ نبشتہ کار انت اے آر داد۔ بلوچی ءِ کسہی ادب بزاں فکشن ءِ سرا نبیسگ چوناہا گران انت، پدا کہ راجدپتر تچک و راست مہ بیت، چد و گیشتر۔ یکے و ایش انت کہ بنگیجی کسہی ادب بزاں آزمانک تاک و مہتاکانی تہا چیر و اندیم انت۔ کتابی رنگ و دروشمی ءَ آرگ نہ بوتگ انت۔ بید ءِ حکیم بلوچ ءِ گچین آزمانک کہ آ 970 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ کرتگ و انی 2010 ءَ پدا چاپ و شنگ بوتگ۔ دل باز کشیت مردم سلامتیں رنگے ءَ کسہی ادب ءِ سرا گپے بجنت، بلے اے ردا داں دراہیں آزمانک کہ 951 ءَ بے وفا ءَ چہ وتی سفر ءَ بندات کنت، دیما نہ بنت، جوانیں گپے بیت نہ کنت۔ پدا ہم چاریں اگاں چیزے اندر ءَ چہ در کپت، ہما کسہ ءَ وانوکانی دیما کناں، داں آ ہم پوہ و سرپد بہ بنت، بلوچی کسہ کدیگ ءَ چہ آزمانک بزاں شارٹ اسٹوری بیت۔ کسہ و ازل ءَ چہ گوما است، بلے آزمانک نہ بوتگ۔ داستان و سر و سوجی مردمگری کسہ باز انت، بلے آزمانک یا شارٹ اسٹوری ءَ دنیگا سر نہ کشتگ ات۔ آ وہدا نہ ایڈگر ایلن پو ءِ نام پرشتگ ات، نہ آتورن ءِ، نہ کہ ارونگ واشنگٹن ءِ اسکیچ بک شنگ و تالان بوتگ ات۔ دنیا ءِ بلک ءِ پیما مئے بلک ءَ ہم ہر شپ کسہ یے گون ات۔ ہر مزنیں زبان ءِ پیما بلوچی ہم فکشن ءَ چہ ساری کسہ و داستان است ات۔ فکشن ءِ لبز ایوکا نبشتگیں آزمانک و گدار ءَ پہ کارمرز بیت۔ 951 ءَ تاں 2011، 60 سال گوزگ ءَ رند ہم ما وتی کوہنیں کسہ، متھ و استورہ ءَ آزمانک ءِ رنگ و دروشم نہ بکشاتگ۔ بگندے یا و مئے متھ زندمانی نوکیں زند ءَ گوں ہمگرنچ و ہمدپ نہ انت، یا و مئے داستان ءُ متھ ہمینچو چیر و پراسرار انت کہ ما آئی ءَ ایڈگر ایلن ءِ کسہ ءِ دروشم دئیگ ءَ بے سوب ایں۔ یا بگندے مئے فکشن ءَ کسہ در کسہ ءِ تکنیک یا سرحال تہ سرحال، متن در متن ءِ تکنیک درکار نہ بوتگ۔ بلوچی آزمانک ءَ گوں اگاں مزنیں سفرے جتن، بگندے آئی ءَ نوکیں راہ و کشکانی باروا بجیڑتیں۔ مئے آزمانک ءَ دنیگا وتی چشیں پندے نہ برتگ کہ آئی ءَ ساچشتی موسمی ءِ نام ءَ پر بکنیں۔ مئے آزمانک بس موسمی چیزے، کدی ایشی ءَ را چو لبزانک ءِ ایدگہ ساچشتی تہرے ءَ کارمرز نہ بوتگ۔ بس کدی کسے ءِ دل ءَ لوٹتگ، اے نیمگ ءَ اتکگ، کدی لوٹتگ، پر ترتگ۔ بلوچی ءِ کجام شاعر انت کہ آئی ءَ آزمانک نبشتہ نہ کرتگ؟ درائیناں یک یک آزمانکے الم نبشتگ۔ چریشی ءَ وت زانگ بیت، آزمانک مئے ادب ءِ چونیں ساچشتی تہرے۔ آزمانک مئے گورا دنیگا چو سنگینیں رنگ و دروشمی ءَ رواج نہ گپتگ۔ یکے و ایش انت کہ آزمانک ءَ ساچشتی تہرے ءَ چہ گیشتر لیکہ و پگرے ءِ درشانگ ءِ تہرے سرپد بنت۔ پمیشکا گوشنت کہ دیمرئی پسنداں آزمانک ءِ تہر ءَ گیشتر کار گپتگ و پمیشکا آزمانک نبشتگ کہ چریشی ءَ آہاں وتی لیکہ و پگر ءِ تالانی ءَ کمک رستگ۔ ہمے تہر ءِ منت ءَ آہاں ہما کہ گوشگی بوتگ، گوشتگ۔ بلوچی ادب ءَ چو کہ ادبی جنزے ءِ سرکشگ ءِ نوبت نیاتکگ، بس تب و میلے کجا چہ سرکپان ءَ ادا اتکگ، مئے مردم گون کپتگ انت۔ فکشن و بندر ءَ روئیرنند ءِ ساچشتی تہرے۔ ایشی ءِ سرا دگہ گپ چے بیت کنت؟ مئے و چیز نہ انت کہ ما ایشی ءَ وتی نیمگ ءَ بگیشینیں۔ درآمدانی چیز انت، ہما بزان انت ایشی ءِ رہبند چی انت۔ اگاں ناہے ماہیگے بوتیں، مارا پریشانی نہ بوت کہ اے کجام موسم ءَ کئیت و ایشی ءِ لذت و تام و زور و تاگت چنچکیں۔ ایشی ءَ پہ مارا درآمدیں ناودا و دہکانانی گورا روگ نہ کپت۔ ایشی ءِ ہر چیز آ تکنیک بیت، شکل بزاں فارم یا ازمی لوٹ دراہ چہ ڈن ءَ اتکگ انت۔ ما درکسانی ہمے ونتگ و وانانیں کہ آزمانک چی، پلاٹ چیا گوشنت، تیم چی یے؟ من دنیگا چشیں مردم نہ دیستگ کہ آئی ءَ آزمانک ءِ پلاٹ ءِ توسیپ چہ وتی نیمگ ءَ کرتگ ءُ ارسطو ءَ بیہار داتگ کہ واجہ پلاٹ اش انت۔ چو بوتیں مارا نویسگ ءَ گرانی یے دیما نیاتک۔ ما ہم کاگد دیما کت، ہر کسی سرا ہمینچو کہ دل ءَ لوٹت نبشتہ کت۔ بلے ما گندیں کہ مئے ورنا کرکٹ ءَ بگر داں تقریر کا فن سیکھیے ہمے رنگیں کتاب واننت ءُ اشاں ہیل کنگ ءِ جہد ءَ کننت۔ منی دل ءَ کرکٹ ءَ کرکٹی یا ہمے کتابانی وانگ ءَ بولنگ ءُ بیٹنگ ءَ چنچو دیمرئی کتگ، ایشی ءَ وت بزانت۔ بلے گشتانک ءِ ازم ءَ منی ہیال ءَ ہرکس وت ہیل کنت۔ باز برا آئی ءَ کتاب ہم درکار نہ بیت، بلے نبیسگ ہنرے جاہے کہ بندات بوتگ، آ مارا ہمودا چارگ لوٹیت۔ آزات لچہ انت، ایشی ءَ ما شما درست زانیں کہ اے یک جاگہے پیداک بوتگ، اودا ایشی ءِ چندے رہبند ہم بوتگ انت۔ من وتی نیمگ ءَ چہ واب ءَ پاد بیاہان ءُ بگوشاں کہ آزات لچہ اش انت، ایشی ءَ شما ہم منت کہ چو نہ بیت۔ انچو منی سنگتے است انت کہ آئی ءَ جاگہے ردانکی لچہ ءِ باروا چیزکے ونت ءُ پدا سنگتاں گوشتے، اش انت آزات لچہ۔ سنگتاں باز زور جت کہ ایشی ءِ توسیپ ءَ تو اے وڑا کنگا ئے، اے ردانکی لچہ ءِ توسیپ انت، آزات لچہ دگہ چیزے۔ آئی ءِ سرپد کنگ ءِ ہاترا من آزات لچہ ءُ ردانکی لچہ آئی ءِ دیما داتنت، بلے مرد بلوچی چکے ات۔ ہدا مکنت بلوچ وتی جاہلی ءَ بدنام بہ بیت۔ نی پہ ہجالتی ءِ ترس ءَ ہچ وڑا منی گپ ءِ منگ ءَ تیار نہ بوت۔ بلوچی فکشن ءُ بلوچی نوکیں ادب دوئیں یکیں موسم ءَ سرکش انت۔ بلوچی آزمانک بندر ءَ چہ وتی کسہ ءُ داستان بزاں گیدی کسہ ءَ چہ نیاتکگ، بلکیں نوکیں وانندگی زمانگ ءَ ایدگہ زبانانی وانگ ءِ منت ءَ بلوچی ءِ فکشن ءِ سفر بندات بیت۔ ایشی ءَ ما چہ عبدالصمد امیری ءِ پشومانیں زال ءَ چہ زانیں کہ بلوچی ءِ اولی رجانک کرتگیں مکسم گورکی ءِ آزمانک انت کہ 950 ءَ اومان ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ چریشی ءَ وت بلوچی آزمانک ءِ دیمرئی پسندی تب درا بیت، وہدے کہ پال پال ءَ مکسم گورکی رجانک بیت کہ دنیگا تب ساچیں آزمانک نویسگ نہ بوتگ۔ اولی آزمانک محمد حسن کلاکوٹی ءَ نوشتگ، آئی ءِ بنداتی سال 951 اومان مئی انت ءُ دومی اگست 951 عبدالغفور ءِ شرابی چاپ ءُ شنگ بیت۔ بندات ءَ بلوچی فکشن ءَ نہ دگہ تبے گون ات، نہ لیکہے کہ ما بگوشیں بلوچی آزمانک دیمرئی جنز ءِ تب ءَ گوں جنزتگ یا نوکیں تبے چیزے ات، بلکیں کمے رندا کہ وانندگیں مردم کہ شاہدربرجاہ کراچی ءُ شال ءَ اتکنت، اشاں ورنا وانندہ گل جوڑ کتگ انت ءُ لبزانکی دیوان ءِ پتر پچ کت۔ اشاں کمے باز دیمرئی پسند ءِ آزمانک ءِ نیمگ ءَ دلگوش دات۔ اے ہمے موسم ات کہ ماہتاک بلوچی 956 ءَ چاپ ءُ شنگ بیت ءُ 5 سال، بزاں 961 ءَ رند امان اللہ گچکی سرکاری تاک الس ءَ چاپ کنت۔ اے موسم ءَ بلوچی ندکار روسی ادب ءُ مارکسی لیکہ ءُ پوریاگر ءُ بزگرانی پلہ مرز اتنت۔ ہمے موسم ءَ ما گندیں کہ مئے آزمانک کمے روسی ءُ مارکسی تب ءِ چہرگ ءَ جننت کہ ادا بزگر لازم سوب ءَ بارت ءُ کٹیت، بلے اولی دور ءِ بنداتی آزمانک عشقی ءُ واہگی تب ءِ آزمانکے۔ مئے کرا آزمانک ءَ وتی اشت ءِ ایر کنگ ءِ موسم ءَ دگہ پگری لیکہ ءُ مرادے دل ءَ نہ بوتگ۔ نمدی تکنیک ءُ جیڑگی رنگ ءَ نبشتگیں بیا بلوچی ءِ اولی آزمانک ءِ کمے سیل ءَ کنیں۔ اے آزمانک ءِ کارست کہ یکے ءَ بے وفا گوشگ ءَ انت، برے برے آئی ءَ گوں شما ءِ نام ءَ ہم دیم پہ دیم بیت۔ چہ ایشی ءَ وانوک آزمانک ءِ املا ءُ رہبند ءَ ہم سیل کت کنت۔ تئی راہ ءِ چارگ چارگ ءَ منی چماں تہاری آرت، نشت ءُ نشتاں دموں برت، اوشتاتاں، اوشتگ اوشتگ ءَ گوں گاموں جت، چم پدا ہم تئی راہ ءِ چاروک اتنت۔ ترا نیاگی ات نہ کت ئے۔ اے راستیں کہ انتظار ءِ روچ گوازینگ ءَ گوں نہ گوزیت۔ ہمے ہال منیگ انت۔ دل ءَ وت ءَ بے میار کت کہ باندا یک گلہ یے مہ دیئے۔ من وتی وعدہ وتی کت۔ نوں من ءَ اے حق استیں کہ ترا تئی دیم ءَ الا کہ تئی گوش گورا دپ ءَ بیاراں بگوشاں، دگا باز، بے وپا۔ اش ات بلوچی ءِ اولی آزمانک کہ آئی ءِ کسہ ءِ تہا نہ کارست ءِ رنگ ءُ داب درا انت نہ فام۔ بس ہمے زانگ بیت کہ نبشتہ کار گلگ کنگ ءَ انت۔ یکے ءَ بے وفا گوشگ ءَ انت۔ کہ من ترا گوشتگ، بلے یات بیت ہما روچ کہ بازیں راہ ءِ چارگ ءَ آخر تو اتکے۔ منی دل ءِ دنیا آ ساہت ءَ چون ات بیان کت نہ کناں۔ آیگ ءَ گوں دل ءَ درائیں گلگ، ہاہ ءُ زاری، بے وفائی، دگابازی، بے مروتی بے خیال کتنت۔ وتارا وت لعنت ءُ ملامت کت ءُ گوشتی، بے صبر، ترا پہ ہمینچکا صبر نہ بوت، بچار پر تو کجا وتا تکلیپی کرتا اختہ۔ بلے کارست رندا زانت کہ آئی ءِ دوستدار اے گپانی گوشگا اتکگ۔ بنند، پاد میا، تکلیپ مکن۔ چہ مروچیا منی تئی راہ جدا جدا بینت۔ مئے منزل دور دور بینت۔ منا بے خیال بکن۔ منا فراموش بکن۔ منا شمشکار ببے۔ من مجبوراں۔ من بے وساں۔ من لاچاراں۔ منا معاف بکن۔ من سر وت نہ آں۔ اے مئے آخری دپ کپگ انت۔ اے آخری ملاقات انت۔ باندا من دگری ءِ دامنا بندگ بیاں۔ بلوچی فکشن ءِ بندات نہ دیمروی پسندی تب ءَ گوں بیت، نہ کہ نوکی بزاں جدیدیت ءِ دگہ جنزے ءَ گوں۔ بس نوکیں تہرے چہ روایرنند ءَ پیداک انت۔ کمے وانندگیں مردم انت، اے تہر ءِ کمے ساچشتی بستار ءَ سرپد انت، اے نیمگ ءَ کاینت۔ اگاں بچارئے مئے فکشن ءِ دیمروی نہ کنگ ءِ یک مزنیں نیمونے ہم ہمیش انت۔ ایشی ءَ را دنیگا مزنیں ادبی جنز ءُ بنجاہے نصیب نہ بوتگ۔ اگاں ایشی ءَ چوشیں نوبتے دیستیں، مرچی مئے آزمانک ءَ پگری، بنگپی ءُ تکنیکی حساب ءَ باز دیمرئی کرتگ ات۔ اصل ءَ فکشن مدام ہما زباناں دیما شتگ کہ اودا ایشی ءَ را یک گچینی لیکہ ءُ مرادے ءِ ہاترا کارمرز کنگ بوتگ۔ پمشکا ما گندیں مئے گورا آزمانک شریں ءُ کمے گہتریں ہما وہدا نویسگ بوتگ، وہدے بلوچ سیاست چہ سردار ءُ نواباں یک کر بوتگ ءُ روس ءِ سیاست ءُ مارکسی پگرا گوں بندوک بوتگ۔ بلے بندات ءَ اے وڑیں ہچ رنگیں جستے نیست۔ آزمانک ءِ تہرا پہ کجام رنگیں لیکہ ءُ مرادانی ہاترا کارمرز کنگ بیت؟ بس یک دوستی یے کہ بلوچی ءَ ہم فکشن ءِ کتہ کاری بہ بیت۔ پمشکا اولی آزمانکانی کتاب، اگاں ایشی ءَ آزمانک گوشگ بیت، منی جند ایشی ءَ ناولے سرپد بیت۔ میرگند 1969 ءَ چاپ بیت ءُ نازک 1976 ءَ کہ سید ءِ جند ہم سہیگ نہ انت، آئی ءَ بلوچی ردانک ءِ امبار ءَ چیزے گیش بکنت ءُ ایندگہ نبشتہ کار اے نیمگ ءَ بیاہنت ءُ کارے بکنت۔ بلوچی آزمانک ءِ دیمرئی ءِ زمانگ کہ گیشتر ماہتاک بلوچی کراچی ءُ الس ءِ درکپگ ءِ زمانگ ءَ گوں بندگ بیت ءُ اے وہد ءَ دیمرئی پسندی ءِ آزمانک کہ آئی ءِ سرحال چاگردی زوراکی، بزگرانی شپ ءُ روچ، انسان ءِ جہلی ءُ برزی، ہمے رنگیں بنگپاں گوں بندوک ات ءُ ایشی ءَ زانندگ بلوچی آزمانک ءِ دیمروی ءِ زمانگ گوشنت۔ البت مئے گورا دیمروی پسندی چو اردو ءِ کاررہبند بزاں آہین ءِ حساب ءَ اینچو محکم نہ ات کہ اودا نبشتہ کار ءَ نبیسگ ءِ آزادی نصیب مہ بیت۔ مئے نبشتہ کارانی اے نیمگ ءَ سرکشگ ءِ لاچاری دگر اتنت۔ آ زمانگ ءَ اد ءِ سیاسی ءُ چاگردی زند ءُ جاور ہمے رنگ ءَ اتنت کہ گیشتر سیاسی ءُ چاگردی بنگپانی سرا نبیسگ ءَ وانوک جوان سرپد بوتنت۔ ءُ دومی، ما ہم کوہنیں رہبند ءُ واجہانی گلامی ءِ جنتر ءَ درشگ ءَ اتیں۔ ذات ءُ زریات ءِ پرک ءُ پیرے ہم ہر کجا درا بوت۔ اے رنگیں سرحال آ زمانگ ءَ نعمت اللہ گچکی بیت کہ صورت خان مری، حکیم بلوچ بیت کہ شیر محمد مری، ہر دومی سیمی قلمکار ءِ بنگپ ہمیش ات۔ آ زمانگ ءَ اشانی تہا گیشتریں قلمکار میکسم گورکی، شلخوف، ہمے رمیں مارکسی ءُ کمٹمنٹی قلمکاراں چہ اثرمند اتنت۔ اگاں اشاں کمے باز ٹالسٹائی ءُ چیکوف ءُ دوستوفسکی ءِ نیمگ ءَ دلگوش بداتیں، مرچی بلوچی آزمانک وتی بنگپ ءُ سرحال ءِ حساب ءَ جتاہیں کشکے ءَ رہادگ بوتگ۔ بلوچی ادب ءَ ہمے کہ پہ وتا وانگ ءُ زانگ ءِ درے پچ کت یا آئی ءِ نوکیں مردماں ہما مردمانی وانگ بندات کت کہ آہانی سیالی گوں انسان ءِ تب زانتی ءُ اندری جیڑہانی نیمگ ءَ اتنت، گڑا اے موسم ءَ کمے باز تکنیک ءُ بنگپ ءِ ردا جوانیں آزمانک نبیسگ۔ تکنیک ءِ حساب ءَ غنی پرواز ءَ جتائیں کتہ کاری کرتگ، بلکیں مئے اولی آزمانکار انت کہ تکنیک ءِ ردا آئی ءَ گیشتریں تکنیکانی پجار کنائینتگ۔ بلے منیر احمد بادینی ءَ اولی برا تب زانت ءُ ہستانکی بزاں وجودیت ءِ حساب ءَ انسان ءِ اندر ءِ پرشت ءُ پروشی، نادراہی ءُ بے چاڑی، بنی آدم ءِ ہستی ءِ شوہاز ءُ منزل، ہمے بنگپ ءُ سرحالاں گوں بلوچی آزمانک دیما برت۔ چد ءُ ساری بلوچی آزمانک گیشتر چاگردی راستی، ریئلسٹک ءُ دیمرئی پسند راستی ءَ گوں دیما جنزان ات۔ منیر احمد بادینی اے ردا اولی مرد ات۔ منیر ءِ فکشن ءِ بندات چہ سپاہی ءِ مرگ بولان 976 ءَ بیت کہ آئی ءَ بلوچی آزمانک ءِ توار ءَ اندری بنگپ ءُ سرحالاں گوں دیما بران کت۔ پیسرا بزگی ءُ شدلاپی، سیر ءُ سانگ، بے وفائی ءُ جتائی، نیزگاری ءُ ازگاری مئے آزمانک ءِ بنگپ اتنت۔ بلوچی ادب ءِ فکشن ءَ روئرنند ءِ دو تب زیات درا انت۔ یکے گواچن نویسی، بزاں حقیقت نگاری، چاگردی بیت کہ مارکسی حقیقت نگاری ءُ دومی ہستانکی، رندا کمے باز تب زانتی ءُ عکسکاری، سوریالزم، امپریشنزم ءُ تجریدی تب ءُ میل ہم گیش بوت۔ بلے ہچ تب سرجمی ءَ گوما نہ شت۔ ہمے کہ بلوچی ءِ ندکاراں دوستوفسکی، فرانز کافکا، گارشیا مارکیز، ایرانی آزمانک نویس ہدایت صادق، سگ ولگرد ءُ گدار گوفکور ونت ءُ دوست کرتنت۔ ہمیشی ءِ منت ءَ نوکیں پدریچ ءِ مردماں چو کہ حنیف شریف، ناگمان، عمر کیا، یونس حسین، شرف شاد، محسن بالاچ ءُ چندے دگہ نام چو کہ قیوم فنا، اشاں کمے آزمانک ءُ پہ آئی ءَ موسمی ءِ آرگ ءِ ہاترا کہ مئے ادب ءَ ہمے آزمانک شری ءِ سرا رواج گپت ءُ اشی ءِ سرا تران بہ بیت۔ نوکیں طرز ءُ تکنیک ءِ آزمانک نبیسگ بوت۔ اے دراہیں گپاں پد من ادا اتکگ ءُ سر بیتگاں کہ دنیگا بلوچی آزمانک ءِ تب ریئلسٹک انت۔ ریئلسٹک نزوری یے نہ انت، بلے ایشی ءَ مئے گورا گیشتر رپورٹ ءُ حال رسانی ءِ کار گرگ بیت۔ چریشی ءَ آزمانک وتی بیانیہ ءُ آزاتی ءَ ببا دنت، بلکیں یک واز ءُ پچے بیت۔ داں بلوچی ادب ءِ فکشن ءَ وت ءَ جتائیں بنجاہ بزاں ادارہ ءُ تاک نہ بیت، داں ایشی ءَ وتی دیوان ءُ مجلس نہ بنت، آزمانک یا فکشن دیمرئی آ حساب ءَ نہ کنت۔ ما آئی ءَ ارمان کرتگ۔ بلوچی ءَ و دنیگا کسہ اے وڑا انت کہ آزمانکاراں کس نہ وانی، بید ءِ چندے مردماں۔ مئے ادب دنیگا گران ءُ سنگین نہ بوتگ کہ ما ردانک ءَ ارزشت بدییں۔ اے دراہیں جستانی سرا نبیسگ لوٹیت۔ باید کسہ نویس وتی جتائیں پترے پچ کنگ ءُ آزمانک ءَ دیمرئی دئیگ ءِ ہاترا فکشن، کسہ، پلاٹ، ہمے رنگیں سرحالانی سرا گپ ءُ باوستے بندات بکن انت۔ بلوچی ادب جوازت داریت کہ شریں فکشن نبشتگ بکنت۔ بس کمے وتی نبشتہ کارانی سرا گپ ءُ ترانی موسمے دیم آرگ لوٹیت۔ بلوچ چاگرد ءِ سرحال ءُ بنگپ ہمینچو باز انت کہ آ مزنیں گدار ءُ آزمانکے ءِ واب ءَ گندگ ءَ انت۔ بس دعا کن ات بلوچی فکشن ءِ جوانیں ندکارانی سپرے بنا بیت۔ تاکبند گدار، 5 پسنی، جنوری 2012۔ History maker Balochi.